السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. اللهم صل وسلم على حبيبنا ونبينا محمد صلى الله عليه وسلم. كي راكم دايرين حبايبي؟ سافا فوزالي بيان؟ ان شاء الله تكونوا بصحتكم جيدة ان شاء الله يا ربي، تكونوا en super forme et avec un bon moral. C'est ça le plus important. كلشي يجي مع هادو الصوالح ثلاثة: la santé, la forme et le bon moral. Bon, هنا جيت معكم pour passer un petit moment avec vous. J'ai préparé mon menu comme d'habitude, simple, facile à faire et super bon. Alors là, عندكم étape كيما درت ما بغيتش نديركم le pain à part وهادي، درت لكم étape par étape. J'ai commencé par faire cuire à la vapeur هادو les légumes. Vous avez vu les aubergines كيما درت لها ملح لا زيت لا والو، حليتهم en deux ودرتهم في الفور était bon. وهادو c'est les carottes et les pommes de terre. Donc c'est pour préparer mon assiette, vous allez voir à la fin. Après j'ai préparé du pain avec de la farine complète tannique, très bon, سهل pour accompagner ce repas. Voilà, l'assiette elle est très belle déjà, une belle assiette, et c'était super bon. Il y a tout, il y a les légumes, il y a les féculents, il y a le dessert, le truc sucré aussi que j'ai préparé, vous allez voir. Et là, je commence par le pain, c'est en deux étapes. Donc, je mets de l'eau tiède, je mets de la levure boulangère, je mets de la farine, du sucre, vous voyez, ça va être le sucre roux complet. Et voilà, et la farine, un petit moment, hein, un petit moment, au moins 20 minutes. Et après, j'ai fini. Alors la farine, comme j'ai dit, la première j'ai mis 300 grammes et après j'ai mis à peu près 300 grammes, mais 10 ou 200 ou chouf. Je reviens vers vous. Donc voilà, le pain qui maintenant معاه يخمر. خرجت les aubergines من الفور راهم طابو. Et là je commence à couper باش نطيبهم. راني وجدت au tout début de l'ail, واحد au moins 7 gousses d'ail, je les ai râpées, coupées très finement, pardon, hachées, et du persil. Donc درت pour les aubergines ou درت pour les carottes et pour le poulet. Voilà. Donc وجدت déjà هكا الاول. faut toujours organiser quand vous voulez faire un plat. على بالكم كاين معدنوس، على بالكم كاين الثوم ولا البصله، نقوه هما الاولى، غابيو البصله، قطعوا المعدنوس كلشي. Vous mettez de côté et vous rajoutez au fur et à mesure
quand il faut. Voilà. Là, j'avais préparé une sauce tomate pour les aubergines. سهله تانيك بالمعدنوس والثوم ولا طوماط فريش ومن بعد زدتها خليتها شويه طيب كوميم ان بتي بو باسكو لي زوبرجين هم طايبين. دونك لا موجود مقله واحده اخرى بور لي كاروت زدت غير ما ملحتهاش تو ديبي غنملحها دروك زدت شويه ملح بوافغ دو كومان كمون و فوالا سي تو و بور لي زوبرجين باراي كذلك جي في لا ميم شوز. فوالا بوم دو تير راهي طابت هذيك غنديرها جو في ليكرازي جو في فير ان بوري. Aïe, ou غنوجد لكم تانيك le poulet, les escalopes de poulet pareil, je vais les couper en petits dés. تانيك غنديرهم يتقلاو بالثوم وشويه تاع معدنوس ومن بعد نديرهم بلا كريم جوست بوغ باش يطيبوا غاي من الداخل avec un peu de moutarde, c'est super super bon. Surtout le poulet. Le poulet يجيني ناشف انا يجيني صامت. Donc il faut vraiment venir mettre des épices, mettre زعما ديك لا كريم moutarde vraiment يجي طري من الداخل. تاكلي sans problème en fait. Donc voilà, avec les auberges de temps en temps, bien sûr, vous en même temps vous écrasez, que ce soit les carottes ou que ce soit les aubergines, c'est pareil. Là, je vais faire, pardon, là, je vais mettre un peu de beurre pour écraser les pommes de terre en purée. Je suis à melch, je suis à poivre, c'est tout. Donc voilà, touche de couchi, surtout à deux tables, de côté. Après, bon, la cuisine, vous allez voir, elle est dans un état lamentable. Mais bon, c'est comme ça, quand on cuisine couchi, fdar. Mais ما عنديش حاجه شيتها واجده tout est fait maison et tout est frais parce que les légumes شيتهم la veille et c'est ça moi j'achète jamais les légumes une semaine avant كي ندير un plan في راسي وندير mon menu نشري les légumes voilà les légumes يكثروا plus de un jour في الجدار. alors هذيك هي donc طيبت voilà طيبت les carottes طيبت les aubergines la purée واجده في la poche à douille voilà pour préparer pour dresser l'assiette. par contre شوفوا هذه حالة الكوزينة وهاد المرا يطيب الله غالب سي كوم سا اون بو با. الوغ حتى كي كملت نعاود نقيت كلشي عاد جي فيني لو ريست. فوالا تقول لكم المخلوقة اون فيني لو ريست. لو ريست اي بان سا فا اتر لو بان وليت له كي كلشي لي ليغوم طابو خليتهم في الفور. لو فور كان حامي درت كلشي في الفور و جي كومونسي ا فاسوني لي بتي بان. فوالا ابري يا جوست ا فير كوير لو بولي نخليكم تا تشوفوه. Et après, voilà, qui كمل كلشي, ben vous rassemblez tout et vous dressez votre assiette. Si aurait fait خدمة مي حاجة شابة وبنينة. هذيك j'ai fait des pommes telles que vous allez voir pareil super bon avec la pâte feuilletée. J'avais une pâte feuilletée قلت ندير بها j'avais des pommes. Allez, tiens, je vais faire un dessert. Il faut واحد يختار شوية من راسه. Mais quand j'ai mangé هذوك les pommes caramélisées avec le salé. C'était une tuerie. J'ai vraiment apprécié ce mélange, sincèrement. Bon, après, pour ceux qui n'aiment pas, ça, c'est chacun à son goût. Mais en tout cas, j'ai vraiment aimé manger mon plat salé avec ce dessert sucré. C'était très, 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 très bon. Donc, maintenant, je vous laisse tout voir. Et comme shukran, merci beaucoup. Continuez à m'encourager, j'en ai vraiment besoin. Si vous pouvez partager, allez-y, faites-le. C'est vraiment gentil de votre part. Et moi, je vous dis à une prochaine vidéo, Inch'Allah. Inch'Allah. ودمتم في رعاية الله وحفظه. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته. ونصلوا على نبينا. اللهم صل وسلم على حبيبنا ونبينا محمد صلى الله عليه وسلم. خلوني نغني خلي ويلي يا دنيا ويلي زيدي علينا ميلي قرارك يا ليلي خلوني نغني خلي في صغرنا قرونا بالزروطة باش ملي نكبرو لبسو قرافطة كبرنا عرفنا باللي الدنيا خلاطة والمستقبل عاطينا غير بلاطة. الدنيا دوارة كتدي العوامة خويا لا مشيتي ما تنفعك ندامة فاش كطيح البقرة كيكترو العلامة صحابك يمشي وغادي تبقى الحنانة. دازت ايام كنت فيها مريول عايش مهبول والو ما على باليش شحال واحد من بار لبار ميمتو تخدم عليه من دار لدار بقى تابع الفاني هرب عليه الكار يا ما دار بحساب الموري الغدار. دنيا بحال جهنم هل بالمزيد لا خدات منك والو ما كتعطي الصحة لا
كاع ما ينفعك المال، واخا تكون قدافي ولا وزير تلقى مفكر والو ما قانينو. شحال من واحد مهموم فرحة عطاتو بقفاها، ليام خلات بنادم هايم فيها مصدوم، تابع الحب المسموم والحية يجري موراها. لاش دنيا ويلي يا دنيا ويلي ويلي، زيدي علينا ميلي ميلي، قرع الكاس وليلي ليلي، خلوني نغني خلي خلي. ويلي يا دنيا ويلي ويلي، زيدي علينا ميلي ميلي، قرع الكاس وليلي ليلي، خلوني نغني خلي خلي. كبرنا رجال واخا وسط الفقراء، عرفنا باللي الدنيا كيف السطا غدارة، كاع الايام اللي دازو خلاو فينا لي مرة، حياتنا غير احزان فيها دموع وقيطارة. صاحبي نوضو كمل زيد دور في البطارة، خليك من الاصحاب ديال اول سيجارة، قلب على الطريق اللي فيه الانارة، رضات الوالدين هي احسن تجارة. ما عرفتش علاش فين ما مشينا مشكلة، شي ناس ولاو كيشوفونا كنعطو كي دراكولا، واقيلا حيت خارجين من الدروب الشاب والفافيلا، عارفيننا كنعرفو كيف نديرو نجيبو الكاميلا. خاطيني الهضرة في الناس النميمة، واخا مدوز كلشي راه ربطني مرأة عادمة، عارف كلشي باغي الماني ماني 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 ما، حتى السطابات تلاقى ماشي لافي لافي لا. ويلي يا دنيا ويلي ويلي، زيدي علينا ميلي ميلي، قرع الكاس وليلي ليلي، خلوني نغني خلي خلي. ويلي يا دنيا ويلي ويلي، زيدي علينا ميلي ميلي، قرع الكاس وليلي ليلي، خلوني نغني خلي خلي. زحامة ويما وماشي حكارة، احنا في بلادي يما عمرها غير غمارة. زحامة ويما وماشي حكارة، احنا في بلادي يما المسؤولين شفارة، غرقنا في امواج الدنيا وغرقنا الصنارة، شباب ضايعين يما من حارة لحارة.